اب اس کے بعد حضرت قاری مریدی صاحب پڑھتے ہیں. ان سے پہلے صرف 2 منٹ کے لیے ہمارے بزرگ مولانا شیر محمد عثمانی صاحب نے حکم دیا ہے کہ میرا معصوم ننھا سا پوتا میرے ساتھ آیا اور وہ تلاوت کرنا چاہتا ہے. کتنی پیاری خواہش ہے. تو اب میں دعوت دیتا ہوں حافظ محسن علی تشریف لائیں اور تلاوت کریں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والشمس ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدقت يا